دوستانی عزیز، روزی همه شما بخیر شدی باشد. خوش آمدین همه کسا به کانال ما. اپا و خواهرای مهربان چخاله که میدونه روزی یک شنبه شب معراج بود. خداوند قبول کند. چنین میتونستگی ما بگیم نماز خوندیم، کتاب خوندیم. بعد این یگان خود نشانتی نیست. دوستانی عزیز، خواستم کم ترگم جان آورمانم. یک دوستی عزیز نوشته بود که شما بلاگرات ها بگره در سر تلفن میشینین، برین کافه نمازخوانی تون شین، برین در تعلیم و تربیت فرزنداتون شین. الحمدلله وقت ساعت شکتی در تعلیم و تربیت فرزندانیم، وقت ساعت شکتی نمازمون هم میخونیم. شکرانه خدا. ایمینه ما بلاگریم افتاد تا دیگه در سر تلفن شدگی نیستیم. خواهش یک پادکست چی بود که اپا یک بار دخوفکتون نشان تین. اینم یه دخوفکچه ما درناش بینین دوغ زدگی همی دخوفکا دا بگیم تنکای چیه هم خیلی بیزیبی هسته که یا سرد سای بیزیبی اگه نمود بزنی دوغ میزنه. این ایجاش بینین اوجه جزیر شده. خیلی دخوفکا را ما 3 سال شد استفاده برده استم. پستیانه نه اگه نمی پخت پزی پیچینو بیسکویت هم خیلی چیام دوای میکنم استفاده میبرم. بعد می پسلین ساموسا کرده بودم روغن پری دای چیکو کرده که خیلی جزیر شده یا بوره. اینم خیلی دوستی عزیز کم ترکم باشه نشان دادم دخوفکا را بگیم که نو کم ترک توزه کرده بودم که یگان چه پختم که خیلی سرد و شکیده توزه نمیکنم پروست هم خیلی توزه چه میکنم شه در نوش بینید چه جزیر شده اینجا جای مرغمانه که یگان بار مرغ پختم بعد نشان میدیم به هر جزیره بیزیب شده در نوش تاگش قایچ نیست نه هر جا بینید خیلی وایشتگی بیزیب شده بولش جزیره باد شده بگیم. اینا نامش با انگلیسی خیلی نمیدونم چیه نامش. اینا جایی تمپراتورش بالگی اینجا بگیم که تاگتورا یک سرخ میکردگی اینجا باشه. مثلا اگر که ما بیسکویت پزیم همیرا اینا استومتیم مثلا تا میتیم 40 مینوت 40 مینوت که تا دادیم همینم خیلی تا میخوره چک کرده میه نال دا میبره خودش یگان کارش نمیکنیم. سلام علیکم دوستانی عزیز، روزی همه شما بخیر شدی باشد. خوش آمدین همه کسی به کانال ما. امروز یک نمود شیرینی تیار میکنم همراه شما دوستانی عزیز تا آخرین نواره با ما باشین. محصولات را انداختن سر میکنیم. 2 دانه تخم، 50 گرم شکر، 50 گرم دیگه مسکه، کم ترک پوست لیمون، کم ترک نمک بسیاری بنده، کم ترک 2 قاشق چای دیگه را از ریختیل میندازیم. انا خیلی یک جا میکنم دخترها. شیرین تر خواهیم با 1 قاشق دیگه شکر می‌ریزیم.
بعد شیر میندازین دخترها. شیر با همین رسیپش 140 گرم در کنید. دوستانی عزیز این هم خمیر من تیار شد. شیر بگم نگلاز میندازیم. وقتی که این محصولات رو هم مشخص رو یک جا کردیم، بعد وقتی شیر میندازیم اگر که خمیر من سخت‌تر بیاد با شیر یک جا کردن میگیریم. این میشه توزی در استکان ترک آرد میکنیم بعد راست میکنیم شه. این یک کم ترک میخیلیم شه. میخیل راست میکنیم. يا ربي صل عليه وآله يا ربي صل عليه وأصحابه صلوا عليه شفيع الظلام خیلی دختراتونو کردم. نبینین نمیکه باید غلصتونه که شود. انا خیلی دخترها در روغن سرخ میکنیم شون.
духтаро дуюм ресша андохтам. Ай сари дег якта хурда истем мазаш аҷоиботай. Намехел. Необычный рецепт. Тесте зиёра пазм бо хамир дорум. Як карсон хамир шудагӣ. Нономам пазм то вақти намозиш омад. Биби Ҳанифара беру бурдам кӯдакҳо. Имрӯз вихадной. Намехел тамошобинон. Духтаро ҳамаша пухтум шидем. Ҷама сахни пудра андохтам косада. Ҳозир бош сахни пудра мекунем. Намехел духтаро тайёр шид. Инен чӣ қадр хушрӯ омадан. Беҳад маззашам аҷоибай. Якҷо раҳакӣ мекунӣ саросема мехези ҳамихел тест тайёр мекунӣ. Дар дастат мегирӣ меравӣ. дӯстони азиз, лави хамир камтарак пирашкӣ кардам бо осонак айнами тайёр мекунам. Пюреи тайёр. Дигем ки чанд бор тайёр мекунем. Ами оби шумадагӣ мерезам, намак, мурч. Приправа ягона мурч мекунем, тамом.
رنگ پیراشکی افغان کردیستم. اینم خیلی پیچوندم دخترها روغن گرد شده ایستاده اوزی میبرم میپزمشم ایسنش در اینجا کجلا پجلا خیلی پیچوندم وزی باشه در دیگه انداختن هم میشه راست میکنم. دوستان عزیز پیراشکیارم پختم شدم اینم خیلی تیار شدن نونمون هم پختیم اینم خیلی نونای کلام اینم خیلی که گمدگی این درونشه میگوی خالی باشه درونش. هزار رحمت کلام دوستان عزیز برای هر یک شما، برای دستگیریاتون، برای سخنهای نیکتون. خداوند از هر یک شما راضی باشد تا ویدیوی آینده در پناه الله مهربان باشه. خیر دوستان عزیز.